اسلامی معاشرے یو لازمی جز جماعت تے دا جماعت لپارا علماء کرام دا جمعی خطیبان دا قرآن درس ورکون کی علماء حدیث درس ورکون کی علماء مفتیان کرام اور دا طول معاشرے اور طول دینی ضرورتون کو رکول والا خلق کمی بصیرت تسلام مولانا حسین احمد سے فراست تسلام مولانا حسین احمد سے فراست تسلام نبے مزاج نبے خیال نبے جہد تنظیم نبے مزاج نبے خیال نبے جہد تنظیم ہم نبے فکر نبے سوچ نبے حیات تعلیم ہم نبے فکر نبے سوچ نبے حیات تعلیم دا نظام نوپ دی لڑکے تربیت تسلام مولانا حسین احمد سے فراست تسلام مولانا حسین احمد سے فراست تسلام سلام کہوں ماجلان کمی بصیرت تسلام مولانا حسین احمد سے فراست تسلام مولانا حسین احمد سے فراست تسلام تدبرات تفکرات لک سندنو جبر تدبرات تفکرات لک سندنو جبر شلو ناکام دوی تدبیر ستا پا فکرنو جبر شلو ناکام دوی تدبیر ستا پا فکرنو جبر ستاسو احساس ہم حوصلی عظیم جرأت تسلام مولانا حسین احمد سے فراست تسلام مولانا حسین احمد سے فراست تسلام سلام کہوں ماجداد کمی بصیرت تسلام مولانا حسین احمد سے فراست تسلام مولانا حسین احمد سے فراست تسلام ددن شعبوں بخدمتنوں کے مقام لرتا ددن شعبوں بخدمتنوں کے مقام لرتا بتحافظ مدارسوں کے لوے نام لرتا تحافظ مدارسوں کے لوے نام لرتا وفاق پستا دی خدمت او نظامت تسلام مولانا حسین احمد سے فراست تسلام مولانا حسین احمد سے فراست تسلام سلام کہوں ماجلان کمی بصیرت تسلام مولانا حسین احمد سے فراست تسلام مولانا حسین احمد سے فراست تسلام کلا اغیار چپ اسلام اعتراض نہ کبھی کلا اغیار چپ اسلام اعتراض نہ کبھی دیر مستند او مدلل یہ جواب نہ کبھی دیر مستند او مدلل یہ جواب نہ کبھی دس منطق ہم فلسفہ او علمیت تسلام مولانا حسین احمد سے فراست تسلام مولانا حسین احمد سے فراست تسلام سلام کہوں ماجلان کمی بصیرت تسلام مولانا حسین احمد سے فراست تسلام مولانا حسین احمد سے فراست تسلام تذکری دکا نامو باہر مقام کہما تذکری دکا نامو باہر مقام کہما
अकाबिरो बांधी फखर बामुदाम कहूमा अकाबिरो बांधी फखर बामुदाम कहूमा अरसलान बायम चीज दी अकीदत सलाम मौलाना हुसैन अहमद से फिरासत सलाम मौलाना हुसैन अहमद से फिरासत सलाम सलाम कहूमा कुमी बसीरत सलाम मौलाना हुसैन अहमद से फिरासत सलाम मौलाना हुसैन अहमद से फिरासत सलाम मौलाना हुसैन अहमद से फिरासत सलाम। नज़म ख्वां मोहम्मद हुज़ैफ़ा स्वाती, कलाम मुफ्ती मोहम्मद अरसलान साहिब, रिकॉर्डिंग खाकसार इस्लामी स्टूडियो अकोड़ा खटक।